آخرت دے منزلاں آسان فرماوے۔ اڄ نوجوان ٻچہ محمد شریف وی چلے ڳئے، اللہ اوندی قبر تے وی رحمت دی بارش فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله۔ دوستو، اللہ پاک ساکوں عمل دی توفیق عطا فرماون۔ استاد محترم جتھاں تشریف گھن ونڄن، انہیں دی ماشاءاللہ ایہا اللہ پاک انہیں دی زندگی وچ برکت پاون۔ پوری ہمت، محنت نال، کوشش نال اساں تک دین پہنچا ویندن۔ اللہ پاک ساکوں عمل دی توفیق عطا فرماون۔ ٻہوں تھوڑے لوگ رہ ڳئن، یقین کرو، جیندی ڳالھ سݨو تے دل دے وچ اترے تے عمل دی توفیق تھی پووے۔ ہݨ میں چند ہک اشعار ذکر حسین دی ہک رباعی پڑھ کے فکر آخرت، استاد محترم ݙسیندے ٻیٹھے ہن، فکر آخرت تے ݙو شعر پڑھ کے ڳالھ ختم کراں۔ سبحان اللہ آکھو تے پڑھو درود شریف۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ رہی وسدی بارش تیراں دی، تیری سید نمازاں پڑھدا۔ اس ٻلدی ریت تے رکھ پیشانی، رہیا رب نوں سجدے کردا۔ دیدار دے شوق چ عاشق رب دا، رہیا عشق دے منزل چڑھدا۔ آکھے راضی رہو کائنات دا والی، گھن ترکہ سارے گھر دا۔ اے دنیا ہے میاں جھوک فنا دی، اتھاں ہر کوئی مہمان اک پل دا۔ لکھاں ٹر ڳئے تے لکھاں ٹر ویسن، جیڑھا ٹر ڳیا ول نہیں ولدا۔ پیر پیغمبر من رب دی رضا ڳئے، نہیں موت دا ویلا ٹلدا۔ اڄ بھی وقت ای نیکیاں کر گھن، نہیں تاں رہسیں تلیاں ملدا۔ بندہ غافل نہ تھی، اٹھی رب کوں منا۔ سبحان اللہ۔ اے بندہ غافل نہ تھی، اٹھی رب کوں منا۔ ایہو ویلا نہیں تیکوں ملݨا ولا۔ بندہ غافل نہ تھی، اٹھی رب کوں منا۔ ایں سفر دے مسافر کئی سلطان تھئے، بالآخر قبر دے او مہمان تھئے۔ باقی سب کوں فنا، ہک رب کوں بقا۔ اے باقی سب کوں فنا، ہک رب کوں بقا۔ ایہو ویلا نہیں تیکوں ملݨا ولا، بندہ غافل نہ تھی۔ اور کئی صاحب جاگیر اتھوں لݙ ڳئے ہی نی۔ آکھو بے شک۔ اے کئی صاحب جاگیر اتھوں لݙ ڳئے ہی نی، ایہے بنگلے تے کاراں وی چھݙ ڳئے ہی نی۔ ایہے بنگلے تے کاراں وی چھݙ ڳئے ہی نی۔ کہیں بھل وچ نہ رہویں توں میݙا بھرا، کہیں بھل وچ نہ رہویں توں میݙا بھرا۔ ایہو ویلا نہیں تیکوں ملݨا ولا۔ آخری شعر تے ڳالھ ختم کراں۔ سبحان اللہ سݨاؤ ہک دفعہ۔ ایصال ثواب دی محفل ہے۔ اے جݙاں وقت اخیر ہم آہدا ونڄے، جݙاں وقت اخیر ہم آہدا ونڄے، تھیوے دیدار سئیں دا سوادا ونڄے، تھیوے دیدار سئیں دا سوادا ونڄے۔ ولا اوندے مقدراں دی نہیں انتہا، جیندا شافی ہووے سوہݨا خیر الورا۔ بندہ غافل نہ تھی، اٹھی رب کوں منا۔